مرحبا بكم مشاهدينا الكرام في عدد جديد من حصتكم الصيفية الوزير دي زاد اللي طلع عليكم اليوم من الشراقة، ورايحين كالعادة نكتشفوا هواية جديدة، لكن هذا المرة راح تكون مختلفة على الهوايات السابقة لأنها تمتاز بالسرعة وقدرة التحكم. بلا ما نطول عليكم خلوكم تكتشفوا معنا رياضة الكاركي. السلام عليكم سفيان. السلام. وش راك خويا؟ لاباس؟ عليكم السلام. خير؟ مرحبا بكم. وش راك سفيان؟ صافا لاباس؟ لاباس راك مليح الحمد لله. سفيان. نعم. اليوم جينا باش نديرو كارتينغ خويا. لو كارتينغ سي اون اكتيفيتي سبورتيف اي اتراكتيف اون ميم طون. دونك يعني اون تروف لو كارتينغ في بارتو دون لو موند. يعني دون لو موند دو لا كومبيتيسيون اي اوسي دون لو موند دو لا تراكسيون، سيدير لو لوازير. هنا عندنا باش ماركيو لي كليون داكور كوم توا هكذايا جيت ادولت فوالا انا ديسيسيون دو 5 مينوت اي 10 مينوت نبونغا ميوك فوالا اعطيني لو برينوم تاعك طارق طارق لو تيكي هذا شوف معايا فيه لو برينوم تاعك فيه لو نيميرو دو سيسيون وفيه لو نيميرو دو كارت اللي راح تنكب فيه فوالا هكذا كوم تاع جديد نبداو بالسيميلاتور وما تشوفي فيه شويه وزعما يعلمك شويه السيميلاتور هذا زعما ترفد عليه شويه سي سيغ لي غران شامبيون بداو به لي غران شامبيون نعم داكور مالا نروح نشوفه الاول عندنا سيميلاسيون راهي دير 600 دينار لا بارتي 60000 فيها اونتر 10 مينوت و 12 مينوت من بعد عندنا كارتينغ بور لي زونفون 5 مينوت 600 دينار 60000 10 مينوت 1000 دينار 100000 ا بارتير دو 7 ans لي سوغو لي عفوا سوغو عندنا لي زادولت 5 مينوت 120000 10 مينوت 2000 دينار عندك لو بي بلاس لي مع ولد صغير لي ما يقدرش يسوق مع البارون 5 minutes 1300, 10 minutes 2000 dinars, ou on a un moniteur. Alors, ça va? والله كانت مليحة؟ كانت بيان، بصح شنو تلفت لي معلم على بالك؟ والله غير تلفت لي. كوم لا بخومييغ فوا تلفلك. بوك يزغد الكرسي يزغد الاخر، بصح شنو من بعد تحس روحك صح شغلك في الرالي. هذه والله غير شغلك في الرالي. قول لي سفيان روح تبعتني عند دوكا نروحوا للصح. روحوا للصح هذه هي دوكا نبداو للصح هيا تفضل روحوا للصح مالك هاي الصحة روحوا نشوفوا حسن هذايا واش يقدر اها هكذا هو يستكلف بك مرحبا بك خويا السلام عليكم خويا حسن لاباس بخير او جابني عندك سفيان مرحبا قال لي راه عند حسن قال لي هو يتهلا فيك ما كاش مشكل او كليون جديد عندنا او حاب يعرف الكارتين كاش عامل عندنا ما كاش مشكل داكور هيا معايا حبيبي بارك الله فيك سفيان تفضل تفضل انا بسم الله نديروا لا شارلوت داكور بسم الله بون قول لي حسن هذه علاش يديروها؟ باسكو يلبسوا بزاف لي كاسك اها ولازم لي جيان داكور تما لي جيان على جال على جال لابو فوالا على شعرك على كلش اوكي بسم الله وندير لك الكاسك حساب لا طاي تاعك داكور بسم الله فوالا هكذا مليح اخويا هيا نعطيك الكار تاعك خويا هاكا نقدر نقول اني واجد راك واجد ها يا داك حسن تقدر تفهمنا فكري؟ حبيبي حط رجليك هنايا زيد هذه هذا باش ندي ماريو هذه الاكسيلاتور هذا الاكسيلاتور داكور وهذا الفران اوكي فوالا انا درك كي نوض لك ما تعبش كاع الاكسيلاتور اها نشوف دير لي زيسي تاعك تاع السيركوي طرواتور من عندي بعقلك اوكي نشوفك تسوق بيان نطلع لك لافيتاس ها اوكي في لي فيراج داكور ديكسيلار اوكي نوض نشوفه فوالا عندك زون دي فريناج تحتها غير بشويه اوكي خويا بسم الله بالك صاحبي دونك هكذا اكسيليري فوالا فريني هاد لي ماشين هادو ما سي دي كارت لي
Ils sont équipés de protection, ceinture de sécurité, etc. Pour protéger le pilote, en sachant que les pilotes qui jouent là, ils font le karting de location, ce sont des pilotes qui ont les jeunes, les gens qui ont le karting, ou là, ils ont beaucoup de madaros, blaman hadro à les habituer, les sadir ils jouent régulièrement. Le karting il est accessible à tout le monde, il est accessible aux enfants et même les adultes. Donc les enfants ils peuvent piloter un kart à partir de 7 ans. Les enfants de moins de 7 ans ils peuvent être accompagnés sur des karts biplaces par un moniteur ou par l'un de leurs parents. C'est-à-dire même où la main douche 7 ans, il peut aider le kart biplace, en sachant que le kart biplace a fait deux volants. C'est-à-dire le moniteur, l'accélérateur et le frein, plus le volant. Ou à l'enfant de moins de 7 ans, il y a le volant, donc le moniteur qui chauffe les, ça va, c'est-à-dire l'enfant il commence à maîtriser l'engin à ce moment-là, il peut utiliser le volant. Les cartes de location en général ils sont plus confortables avec les cartes pro qui sont des cartes jahzin le riyada tout le musabaqat. Donc les cartes sebaq hadouma ils sont un peu on va dire moins confortables avec les cartes de location. Les cartes de location puisque c'est des cartes qu'on propose le nasga, c'est-à-dire les mouelf ou les machi mouelf, les yarf ou les ma yarf, en sachant que les ma yarf hada il passe par le briefing avant de monter sur un kart. Quand il y a des personnes les bel karting hada ou la mediruch la vitesse barra parce que علاش ما يخفالكمش باللي الناس بزاف دوكا لي جون يروحوا صادير يروحوا في زوطوروت etc avec des voitures très puissantes. Il déroule la vitesse, il déroule la course, sur l'autoroute en prenant des risques énormes. C'est-à-dire les hommes ou le wahdou khalin tani les hommes. C'est-à-dire qu'on a des clients, on a les oulawidjou, on a les oulah, mais les oulinanjou là, on a déroule le karting, on a déroule la vitesse barra. C'est-à-dire qu'on a déroule la vitesse barra, c'est faux. C'est un moyen, les gens hadouma bach yqdrou yjou yديرou la vitesse dans un cadre sécurisé. L'ambiance, le sport, madabina l'endroit ykon familial. Bon mon frère, ça va? Qui va se jazzer? Ah bien frère, premier. Classe de l'ouel? Ouais, premier frère. Ça a d'être hal, à la bac, les drifts et tout. D'être hal. T'as aimé? Qu'on l'a ajouté avec chouïa? Ah bien, 10-10 frère. Ajouté avec chouïa? 10-10. La première fois? Donc tu l'es? Ouais, la première fois. La première fois? Ou karting en général? Karting en général, ouais, de père en fils frère. On a grandi comme ça. Allah est bien. Donc où est-ce que tu as d'être là? Ah, voilà, je vous conseille ce karting. Voilà, bien. Alors? Merci beaucoup. Y a pas de souci, Khoya. Ah, ça va, merci. Shukran.
إلى هنا مشاهدينا الكرام وصلنا إلى نهاية العدد تاع نهار اليوم، نتمنى أنكم تكونوا استمتعتم معنا. أنا ما بقى لي غير نقول لكم نتلاقاو في عدد جديد مع هواية جديدة. سلام.